ورازی پا دین مینو دا پا مونگ در بحسان دنن ختم دا قرآن نن ختم دا قرآن دنن ختم دا قرآن رازی پا دین مینو دا پا مونگ در بحسان دنن ختم دا قرآن نن ختم دا قرآن دنن ختم دا قرآن باران دا رحمتنو وریگی مو پزړونو باران در رحمتونو وریگی مو پزړونو ګلونو ماشومانو سپرلې د امیدونو ګلونو ماشومانو سپرلې د امیدونو ګلونو ماشومانو سپرلې د امیدونو سخکل نازل شوه په نبی اخر زمان دنن ختم دا قرآن نن ختم دا قرآن دنن ختم دا قرآن رازی پا دین مینو دا پا مونگ در بحسان دنن ختم دا قرآن نن ختم دا قرآن دنن ختم دا قرآن احسان دا پاک اللہ دے پا مونگ دا حد زیاتا احسان دا پاک اللہ دے پمون دا حد زیاتو قرآن زمون رہبر دے ہم ضابطی حیات قرآن زمون رہبر دے ہم ضابطی حیاتو قرآن زمون رہبر دے ہم ضابطی حیات یو خدے یوم رسول دے یوم دین یوم ایمان دے نن ختم دا قرآن نن ختم دا قرآن دے نن ختم دا قرآن رازی پا دین مینو دا پا مونگ در بحسان دے نن ختم دا قرآن نن ختم دا قرآن دے نن ختم دا قرآن دا یو ٹکی بدل کی نیکی دی بی حسابا دا یو ٹکی بدل کی نیکی دی بی حسابا خیستائی صورتنا مقصد لا جوابا خیستائی صورتنا مقصد لا جوابا خیستائی صورتنا مقصد لا جوابا د جوان د تیر ولو سمرخ کله ترجمان د نن ختم د قرآن نن ختم د قرآن د نن ختم د قرآن رازی پا دین مینو دا پا مونگ در بحسان د نن ختم د قرآن نن ختم د قرآن د نن ختم د قرآن پا دیر شو سپاروں کی دا عمر دی رنگنا پا دیر شو سفارو کی دا عمر دی رنگنا پا مونگ دی پرز شوی پن زوال منزنا پا مونگ دی پرس شوی پن زوال منزنا پا مونگ دی پرز شوی پن زوال منزنا ایمان مخ محکم پا دین دا خوگ نبی سلطان دنن ختم دا قرآن نن ختم دا قرآن دنن ختم دا قرآن رازی پا دین مینو دا پا مونگ در بحسان دنن ختم دا قرآن نن ختم دا قرآن دنن ختم دا قرآن نن ختم دا قرآن دنن ختم دا قرآن رازی پا دین مینو دا پا مونگ در بحسان دنن ختم دا قرآن نن ختم دا قرآن دنن ختم دا قرآن باران دا رحمتنو وریگی مو پزړونو باران در رحمتونو وریگی مو پزړونو ګلونو ماشومانو سپرلې د امیدونو ګلونو ماشومانو سپرلې د امیدونو ګلونو ماشومانو سپرلې د امیدونو سخکل نازل شوه په
نبی آخر زمان دے نن ختم دا قرآن نن ختم دا قرآن دے نن ختم دا قرآن رازی پا دین مینو دا پا مونگ در بحسان دے نن ختم دا قرآن نن ختم دا قرآن دے نن ختم دا قرآن احسان دا پاک اللہ دے پا مونگ دا حد زیاتا احسان دا پاک اللہ دے پمون دا حد زیاتو قرآن زمونگ رہبر دے ہم ضابطی حیاتا قرآن زمونگ رہبر دے ہم ضابطی حیاتو قرآن زمونگ رہبر دے ہم ضابطی حیاتا یو خدے یوم رسول دے یوم دین یوم ایمان دے نن ختم دا قرآن نن ختم دا قرآن دے نن ختم دا قرآن رازی پا دین مینو دا پا مونگ در بحسان دے نن ختم دا قرآن نن ختم دا قرآن دے نن ختم دا قرآن دا یو ٹکی بدل کی نیکی دی بی حسابا دا یو ٹکی بدل کی نیکی دی بی حسابا خیستائی صورتنا مقصد لا جوابا خیستائی صورتنا مقصد لا جوابا خیستائی صورتنا مقصد لا جوابا د جوان د تیر ولو سمرخ کله ترجمان د نن ختم د قرآن نن ختم د قرآن د نن ختم د قرآن رازی پدین مینو دا پمونگ در بحسان د نن ختم د قرآن نن ختم د قرآن د نن ختم